یولداشلار، منی هئچ، من فخر ائله‌رم کی، سیز منی گلیب گتیریبسینیز. گتیریبسینیز کی، آشیق مظفر بیزیم ائلین فخریدیر. ائ، یوسکویا سلام سؤیله، نه؟ بو یوسکویا بیر میکا دئیین. هه، میکا، یوزونو سیکیم، هارداسان، میکا؟ نییه دئییر، پول پره گؤندرمیرسن؟ هه، بیر پول گؤندردن، یوزونو سیکیم، بیر مانات، 2 مانات پول گؤندردن. هه، سن بو چیخاجاغا گؤر. یوسکا قالانام، سن شخصاً قالانام، سن بالالارین قالیرسان. ساغ اول. الله بالالارین ساغ. بلی، سنین ساغلیغینا مطلق من سیکیب اولانلارین قالیرسان. الله سنه رحمت ائله‌سین. او 5 ماناتی منیم نوه‌مه وئر. منه یوخ. جانین ساغ اولسون. الله نوه‌مه وئر. ساخلاسین سنی. ای، ای، یاخشی. نوه‌مه وئر. جانین ساغ اولسون. یعنی او گره‌سیز آشیغی ائوینه گتیرمیرسن. آشیق، بیز سنی ایسته‌مه‌سک گتمزدیک. هه، قالان. ساغ اول. بیر آغلاما سن ده. لاغ-لاغ سؤزلریندن دئنه سن. هه، قالان. اونو وور. کیم آغزینی؟ سن بورادا بیر چوخ ائله‌یه‌جم. بونو یولدا گؤر. ها. ها. آلو. هه، آمما اونو بیر چوخ ائله‌یه‌جم. آشیق، لاغ-لاغ سؤزلریندن دئنه سن بالا قیزیم. هه، تامام. هی؟